لوندوندىكى خەلقئارالىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتى ئۇكرائىنادىن خىتايغىچە، ئافغانىستانغىچە، جۈملىدىن 2022-يىلى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا كىشىلىك ھوقۇق كىرىزىسىنىڭ تېخىمۇ ئېغىرلاشقانلىقىنى، كىشىلىك ھوقۇق ئىشلىرىنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن تىرىشىۋاتقان بىر قىسىم يېڭى تۈزۈملەرنىڭمۇ توختىماي ئوتتۇرىغا چىقىۋاتقانلىقىنى بىلدۈرگەن. باش شتابى ئامېرىكىنىڭ نيۇ يوركتا جايلاشقان كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى 12-يانۋار كۈنى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى كىشىلىك ھوقۇق توغرىسىدىكى يىللىق دوكلاتىنى ئېلان قىلىپ، ئۆتكەن بىر يىلدا 100گە يېقىن دۆلەتنىڭ كىشىلىك ھوقۇق تەرەققىياتىغا باھا بېرىپ، رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ ئۇكرائىنا پۇقرالىرىغا قەستەن قىلغان ھۇجۇمىدىن خىتاي شى جىنپىڭنىڭ ئۇيغۇرلارنى ئۈستى ئوچۇق تۈرمىگە سولاپ، كىشى ئەقلىگە كەلمەيدىغان جىنايەتلەرنى ئۆتكۈزۈپ داۋام قىلىۋاتقانلىقىنى، تالىبانلارنىڭ نەچچە مىليون ئافغانىستان خەلقىنى ئاچ قالدۇرغانلىقىنى، شۇنداقلا مۇستەبىت ھاكىمىيەتنىڭ كىشىلەرگە تۈگىمەس ئازابلارنى ئېلىپ كەلگەنلىكىنى بىلدۈرگەن. ئەمما 2022-يىلى يەنە كىشىلىك ھوقۇققا مۇناسىۋەتلىك بارلىق ھۆكۈمەتلەرنىڭ يەر شارى كىشىلىك ھوقۇق سىستېمىسىنى قوغداش ۋە كۈچەيتىش، كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىككە قارشى تۇرۇش ئۈچۈن يېڭى يوللارنى بارلىققا كەلتۈرىدىغان تۈپ ئۆزگىرىشلەرنى ئېلىپ كەلگەنلىكىنى تەكىتلىگەن. مەسىلەن، كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتىنىڭ دوكلاتىدا ب د ت كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ ئۆتكەن يىلى ئۆكتەبىر ئېيىدا ب د ت كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارىنىڭ ئاتالمىش شىنجاڭ توغرىسىدىكى دوكلاتىنى پەقەت ئىككى بېلەت بىلەنلا مۇزاكىرە قىلىدىغان قارار ماقۇللىيالمىغانلىقى، خىتاي ھاكىمىيىتىنىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە قارشى تۇرۇش ۋە مەسئۇل بولۇشى، جاۋابكارلىققا تارتىلىشى، خەلقئارا جەمئىيەتنىڭ بىردەك قوللايدىغانلىقى كۈنسېرى كۈچەيمەكتە. دوكلاتتا يەنە خەلقئارا جەمئىيەتنىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە ھەر تۈرلۈك بېسىمىنىڭ كۈچىيىۋاتقانلىقىنى، ئامېرىكا قانۇن ماقۇللاپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرى ئېكسپورتىغا زەربە بېرىشى، ياۋروپا بىرلەشمىسىمۇ ئوخشاش قانۇن لايىھىسىنى ئوتتۇرىغا قويغانلىقى، نۇرغۇن دۆلەتلەرنىڭ خىتاي كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى سەۋەبىدىن 2022-يىللىق بېيجىڭ قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى دىپلوماتىك بايقۇت قىلغانلىقىنى تەكىتلىگەن. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ يېڭىدىن سايلانغان رەئىسى كېۋىن مەككارتى ئاۋام پالاتاسىدا خىتاي تەھدىتىگە قارشى خىتاي ئىشلار ئالاھىدە كومىتېتى قۇرۇلغانلىقى مۇناسىۋىتى بىلەن تىۋىتتېردا ئۇچۇر يوللاپ، ئامېرىكىنىڭ خىتايدا داۋاملاشتۇرۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىگە قەتئىي قارشى تۇرىدىغانلىقىنى بىلدۈرگەن. كېۋىن مەككارتى 10-يانۋار كۈنى يوللىغان تىۋىتتېردا جۇمھۇرىيەتچىلەر رەھبەرلىكىدىكى ئاۋام پالاتاسى خىتاي كومپارتىيىسىگە قەتئىي قارشى تۇرىدىغانلىقىنى، كوممۇنىست خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىگە قارشى تۇرىدىغانلىقىنى، ئامېرىكا دۆلىتىنىڭ خەۋپسىزلىكى ۋە ئىگىدارچىلىق ھوقۇقىنى قوغدايدىغانلىقىنى بىلدۈرگەن. كېۋىن مەككارتى 10-يانۋار كۈنى ئاۋام پالاتاسى خىتاي ئالاھىدە ئىشلىرى كومىتېتى قۇرۇلغانلىقىنى ئېلان قىلغاندا سۆزلىگەن نۇتقىدا، ئامېرىكا ئاۋام پالاتاسىدىكى ھەر ئىككى پارتىيەنىڭ بىرلىشىپ، خىتاي كوممۇنىست ھۆكۈمىتىنىڭ دۇنياغا، ئامېرىكىغا سېلىۋاتقان تەھدىتىگە بىرلىكتە قارشى تۇرۇش كېرەكلىكىنى، خىتاي ئىشلىرى ئالاھىدە كومىتېتىنىڭ بۇ جەھەتتە مۇھىم رول ئوينايدىغانلىقىنى تەكىتلىگەن. خىتاي ئىشلىرى ئالاھىدە كومىتېتىنىڭ ئاۋام پالاتادىكى خىتاي ئىشلىرى ئالاھىدە خىزمەت گۇرۇپپىسى ئۈستىگە ئالغان مۇھىم خىزمەتلەرنى داۋاملاشتۇرىدىغانلىقىنى، بۇنىڭدىن كېيىن جۇمھۇرىيەتچىلەر كۆپ ساننى ئىگىلىگەن ئاۋام پالاتاسىنىڭ خىتاي كومپارتىيىسىنى تەھدىت دەپ كۆرىدىغانلىقىنى ۋە ئۇنىڭغا كۈچلۈك دىققەت قىلىدىغانلىقىنى كۆرسىتىدۇ، دېگەن. ئامېرىكا ئاۋام پالاتاسى تاشقى ئىشلار كومىتېتى توردا ئېلان قىلىنغان باياناتتا كۆرسىتىلىشىچە، ئامېرىكا ئاۋام پالاتاسى خىتاي ئىشلىرى ئالاھىدە كومىتېتى ئىلگىرىكى خىتاي ئىشلىرى ئالاھىدە خىزمەت گۇرۇپپىسى ئاساسىدا قۇرۇلغان بولۇپ، مەزكۇر كومىتېتنىڭ يېڭى سايلانغان رەئىسى مايك گالاگېر ئۆزىنىڭ كەلگۈسى بىر نەچچە يىلدا ئامېرىكا ئاۋام پالاتاسى تاشقى ئىشلار كومىتېتى بىلەن زىچ ھەمكارلىشىپ، خىتاي كومپارتىيىسىنىڭ تەھدىتىگە قارشى كۈرەش قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئىستانبۇل تاكسىمدىكى بومبا ھۇجۇمىنىڭ پىلانلىغۇچىسى بۆلگۈنچى تېررورلۇق تەشكىلاتى پ ك ك ئەزاسى تېررورچى بىلال ھەسەنگە ياردەم قىلغان ھازنى گۆلگە بۇلغارىيەدە قولغا ئېلىندى. ئىچكى ئىشلار مىنىستىرى سۇلايمان سويلۇ بىر خۇسۇسىي تېلېۋىزىيە قانىلىدا ئېلان قىلغان باياناتىدا، 2022-يىلى 13-نويابىردا تاكسىمدىكى ئىستىقلال كوچىسىدا ئالتە كىشىنىڭ جېنىدىن ئايرىلىشى ۋە 81 كىشىنىڭ يارىدار بولۇشىغا سەۋەب بولغان پارتلاشنىڭ پىلانلىغۇچىسى بىلال ھەسەننى چەت ئەلگە قاچۇرۇۋەتكەن ھازنى گۆلگەنىڭ بۇلغارىيەدە قولغا ئېلىنىپ، 10-نويابىر كۈنى تۈركىيەگە تاپشۇرۇپ بېرىلگەنلىكىنى ئېلان قىلغان. ئىچكى ئىشلار مىنىستىرى سۇلايمان سويلۇ تېررورلۇققا قارشى مۇۋەپپەقىيەتلىك كۈرەش ئۈستىدە توختىلىپ، تۈركىيەدىكى تېررورچىلار سانىنىڭ 120دىن تۆۋەنلىگەنلىكىنى بىلدۈرگەن. مىنىستىر سۇلايمان سويلۇ تۈركىيەنىڭ تېررورلۇققا قارشى كۈرەشتە تارىخ ياراتقانلىقىنى تىلغا ئېلىپ، پەقەت پ ك ك، ك ج ك تېررورلۇق تەشكىلاتىغا قارشى ھەربىي ھەرىكەت ئېلىپ بارماستىن، سۈرىيەنىڭ شىمالىدا تېررورلۇق تەشكىلاتى دائىشقىمۇ قارشى فىرات قالقىنى ھەرىكىتىنى قىلغانلىقىنى، داۋاملىق دائىشقا قارشى كۈرەش قىلىدىغانلىقىنى، دائىش بىلەن روبىرو كۈرەش قىلىدىغان بىردىنبىر دۆلەت ئىكەنلىكىنى، تۈركىيەنىڭ ئامېرىكا ۋە ياۋروپانىڭ قوللاشلىرىغا قارىماستىن، فەتھۇللاھ تېررورلۇق تەشكىلاتىنى تىز پۈكتۈرگەنلىكىنى بىلدۈرگەن. قازاقىستان ئاساسىي قانۇن مەھكىمىسى سابىق پىرېزىدېنت نۇرسۇلتان نەزەربايېۋغا بېرىلگەن بىر قاتار سالاھىيەت ۋە ھوقۇقلارنى ئۆز ئىچىگە ئالغان قانۇن ئىناۋەتسىز قىلىنىشىنى تەستىقلىغان. قازاقىستان ئاساسىي قانۇن مەھكىمىسى تەرىپىدىن ئېلان قىلىنغان يازما باياناتتا مەزكۇر قانۇننىڭ 2022-يىلى 5-ئىيۇن كۈنى قازاقىستان دۆلەت تەۋەلىكىدە ئۆتكۈزۈلگەن ئاساسىي قانۇن رېفېراندۇمنىڭ نەتىجىلىرىگە ئاساسەن چىقىرىلغانلىقى تەكىتلىنىپ، قازاقىستان جۇمھۇرىيىتىنىڭ تۇنجى پىرېزىدېنتى ئەلباشى ھەققىدىكى قانۇننىڭ يېڭىلانغان ئاساسىي قانۇندا كۈچكە ئىگە قىلىنىشىنىڭ ھېچقانداق قانۇنىي ئاساسى يوقلۇقىنى، شۇ سەۋەبتىن بۇ قانۇن ئىناۋەتسىز بولىدىغانلىقىنى بىلدۈرگەن. قازاقىستان ئاساسىي قانۇن مەھكىمىسىنىڭ قارارىغا ئاساسەن، نۇرسۇلتان نەزەربايېۋغا تۇنجى پىرېزىدېنت سۈپىتىدە بىر قاتار سالاھىيەت ۋە ھوقۇقلار بېرىلگەن ماددىلار ئاساسىي قانۇندىن چىقىرىۋېتىلىدىكەن. بۇ ئەھۋال نۇرسۇلتان نەزەربايېۋنىڭ ئاساسىي قانۇن تەرىپىدىن كاپالەت ئاستىغا ئېلىنغان تەكشۈرۈلمەسلىك ھوقۇقىغا تەسىر كۆرسەتمەيدىكەن. ئەمما ئۇنىڭ ئائىلىسى تەكشۈرۈلمەسلىك ھوقۇقىدىن مەھرۇم قالىدىكەن. ئاۋام پالاتاسى ۋە كېڭەش پالاتاسىدىن تەشكىل تاپقان قازاقىستان پارلامېنتى كېلەر ھەپتە بىرلەشمە يىغىندا بۇ مەسىلىنى مۇزاكىرە قىلىدىكەن.